11 عمودی. نادر. به چی فکر کونی؟ من؟ من به ایته کشف خیلی خیلی مهم فکر کونم که الان به قضیه برسم. بله. کشف؟ آها. کشف چی؟ بیدین. چی به که آدم دوماغ ایه بمانه، چومانم ایه بمانه. چطور؟ خیلی راحت. یعنی پتوی فکشی تی سر، خب تی دوماغم بوجور مانه، راحت تر نفس کشی ده آقا. خیلی راحت. چشم بیزیر بمانه، دوماغ بوجور؟ بله ده. فقط بخاطر که پتوی فکشی تی رو؟ آها. دوماغ بوجور بمانه؟ خب آهان ده آقا. چشم بیزیر بمانه؟ آهان ده، خوبه ده. هرچی خو جا سر نه خوبه. دوی افقی. برنامهٔ گیلار، مسابقهٔ صدای برتر و شرکت کنندهٔ شمارهٔ 3. برام هیچ حسی شبیه تو نیست، تو پایان هر جستجوی منی، تماشای تو عین آرامشه، تو زیباترین